ኣገልግሎት ማይ ኣብ ኤርትራ ሓደ ካብ ኣገደስቲ ኣርእስታት ናይ ልምዓት እዩ ንዘቤታዊ መዓላ ዝስተን ፅሬትን ጥራይ ዘይኮነ ብምግቢ ርእስኻ ናይ ምኽኣል መደባት ኣተኪሩ ዘመናዊ መስንኣዊ ሕርሻን ኢንዱስትሪን ብዝጠመተ ዕላማ ይስርሓሉ ነፍሲ ወከፍ ዜጋ ጽሩይ ዝስተ ማይ ናይ ምርካብ ሰብኣዊ መሰሉ ኣብ ምልክት ሕቶ ዘይኣቱ ኮይኑ ብምህላልን ምኽዛንን ማይ ግን ህይወት ዜጋታት ብዓይነት መነባብሮን ንምቕያርን ዘላቒ ሕብረተሰባዊ ምዕባለ ንምፍጣርን እዩ ወፍሪ ኣብ ልምዓት ማይ ልዑል ጥንቃቕን ዓብዪ ማልን ዝሓትት እዩ ምንጭ ማይ ምስፋሕን ናይ ምኽዛን ዓቕሚ ምዕባይን ብዓብዪ ኸኣ ባህሊ ውሕሉል ምሕደራ ማይ ንምስራጽ ብሰፊሑ ይስርሓሉ እንተላ ነዚ ማይ እዚ ነዚ ካብ ዝናብ ንረኽቦ ማይ ብግቡእ ሒዝናዮ ዓቂብናዮ ኣመሓዲርናዮ ካብ ዝኾነ ይኹን ብከላኸለሉ እንተኺልና ናይ ብሓቂ እኹል ዝኾነ ማይ ክህልወና ኩሉ ማሕበር ቁጠባዊ ምዕባለ ናይ ዝሃገር ክኸውን ዝኽእል እኹል ዝኾነ ማይ ክህልወና ኽእል እዩ ኤርትራ ኣብ ሓውሲ ደረቕን ሳህለ ሰሃራን እያ ትርከብ ዝናብ ኣብ ኤርትራ ብብርቱዕ ናህሪ ዝዘንብን ንሓፂር ግዜ ዝጸንሕን ዝተፈላለየ ጠባይ ዘለዎ እዩ ብመሰረት ኣገባብ ዝናብን ዓመታዊ ዝርጋሕ እዩን ኤርትራ ኣብ 4 ዞባ ምድረ በዳ ገማግም ባሕሪ ምብራቓዊ ኣጻድፍ ማእከላይ ከበሳን ምዕራባዊ ዞባን ትኽፈል ኣብ ሕርሻ ዝተመርኮሰ ቁጠባ ዘለዋን እሙን ምንጭ ማይ ስትዮ ህዝቢ እውን ትሕተ ባይታ እዩ ብምንጽልላው ምድረ በዳነትን መቅያር ክሊማን እትረኽቦ መጠነ ዝናብ ካብ ዓመት ናብ ዓመት ከንቆልቁል ተራእዩ ንትሑት ዓመታዊ መጠነ ዝናብን ካብ ዝናብ ዝውህለል ማይን ብዝለዓለ ደረጃ ብቕዓት ናይ ምዕቃብ ስራሕ ናይ ቀዳምነት ክወሃቦ ጸኒሑን ኣሎን መንግስቲ ነዚ ተገንዚቡ ኣብ ውሽጢ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ኣዝዮም ኣገደስትን ስትራቴጂያውን ዝኾኑ ብዕብየቶም ኣብ ሰዓት ዝኽንየተሎም ንኽእል ዴጋታት ይስርሑ ኣለዉ ብዓብዪ ትኹረትን ስትራቴጂያዊ ውጥንን መንግስቲ ክሰርሓሉ ዝጸንሐን ዝቕጽል ዘሎን መደባት ምዕቃብ ሓመድን ማይን ኣብ ህዝቢ እወታዊ ጽልዋ ፈጢሩ ይርከብ ብደረጃ ዞባን ኣብ ሓያሎ ዓድታትን ኣብ ምስራሕ ዲጋን ራህያን ብሓፈሻ ምፍዋስ ማይ ክዖ ዓብዪ ስራሕ ተሳሊጡ ብስትራቴጂያዊ ውጥን መንግስቲ ዝተሰርሑን ኣብ ስራሕ ዝርከቡን ዓበይቲ ከዘንቲ ማያት ንሎምን ንመጻእን ዘገልግሉ እዮም ኣብ ዝሓለፈ ዓመታት ብደረጃ ሃገር ብምውሓስ ምንጭ ማይ ናይ ምውህላልን ምኽዛንን ዓቕምን ብምዕባይ ዛጊት ካብ ህዝቢ ኤርትራ 85 ሚእታዊት ጽሩይ ማይ ክሰቲ በቂዑ ኣሎ እቲ ቀረብ ንዝስተ ማይ ንጽሬት ሕርሻን ኢንዱስትሪን ዝውዕል ብደቡብን ሰሜንን ብምዕራብን ምብራቕን ስትራቴጂካውያን ዲጋታት ተሃኒጾም ብድምር ናይ ኣስታት ፍርቂ ሚልዮን ኪዩቢክ ሜትር ዓቕሚ ማይ ተዋህሊሉ ይርከብ መንግስቲ ኤርትራሲ ንዓበይቲ ዲጋታት ደርማስ ዲጋታት ከም ሓደ ሓፅቢ ገይሩ መሊኽዎ ዘለወሉ እዋን ኢና ንዛረብ ዘለና እዚ ደርማስ ዲጋ መሊኽዎ እዩ ዘሎ ህዝቢ ኤርትራ ማለት መንግስቲ ኤርትራ ተዋህሊሉ ዝርከብ ማይ ንኹሉ ጠለባት ኣገልግሎት ንምምላስ ብሓፈሻ እኹል ቀረብ ዝስተ ማይ ናብ ኩሉ ንምብጻሕ ድማ ብፍላይ ቀዳምነት ዝህብ እዩ ሕቶ ቀረብ ጽሩይ ዝስተ ማይ ኣብ ገጠራት ሓውሲ ከተማታትን ደረጃ ብደረጃ ንምምላስ ብመትከል ክስርሓሉ ጸኒሑ ንዝጸንሐ ሽግርን ሕፅረታትን ከጋጥም ንዝኽእል ስግኣት ኣብ ግምት ብምእታው ርሑቕ ዝጥመቱ ሓሳባት ኣብ ምትርጓም ይርከቡ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ገዝኡ ጽሩይ ማይ ክበጽሑ ኣለዎ እዚ ሕጂ ታርጌት ወንዲ መስመር መጺእ ዘሎ እዚ ኣብዚ ንገብሮ ዘለና ኸዓ መርኣያ ኾይና
أسمران كلن قطراتن سقعرحو قطرات نمول هاجر تبجيش بعنا لو بجس دلنا أنتن أسمران خبابي عندي يكونه نمول هاجر ما صليتنا محترماي كتما أسمرا نوحت حبايتان فوليتا مكولن زلويو مسفح كتمان مسفار صعق حزبن زدارك مأكلات فوسان معدل نقطاتاتن بب مدرخو قيمن قداموت معدل ما أسمرا كاب سنبلن أخريان نستوسن عمتات أقلقلن زنبرن عقمي نتقلب نباري كتما أسمرا كمال إزخلاي نمرن نتزقات زنبرا وحدن حصلتن نمملاس عب كبابي أسمرا أبزر كبا عدتات مايسروا عد شخا قوازين بلزا عد نفاسن فالينيكن توسخت ديقاتات تهانيسن قبؤ فوساننا تقبرلن أما عالتي كاب 3500 كساب 6000 متر كوب ماي كعدلا كوان تخالا مسنهاري قطلنا برتي كتما أسمران اتنابتا كتما زنبرا فابريكاتاتن اندسترين وهابتي أقلقلوتن تقلبن قرمن كمالا أي كألن نتي حصرتاتن متكا أمود 1968 كساب 1972 كاب أسمرا ندبغو معراب 16 كيلومتر رحقات تركب مخزنن مأكل فوسا ماي نفحون تهانيسا ديقا ماي نفحي كساب 26 مليون متر كيوب ناي محاز عقمن كساب 20 متر كيوب نمعلت ناي معدال عقمن دلبت دحرنا صنتات حيزو نتد نبره سرحات ويون نتز نبره تحت قرصي نممحيا شباهلون أب كلتشحن كلتن بوفر وارساي كالو زت سرح سرحات كومون توسخ من ماي ديغا تكورن مصاري ماي تكورنون غون سرحات تخايدلو مالتي نتز نبره مسمرات بسنك ارغان سلعلون بزح ماي يفس بمبارون نعون تعراي تبايلو ابوان وفر وارساي كالو ناي استات 250 كيلومتر زنوحاتو مسمراتون كم صقان تغيرو مالتي هل كماي أب كتما أسمرا كاب عمتنا عمت ناوسخا كم تصنحي مصنعتاوي مرمرات يحبر أب شحن 930 معالتاوي 350 كيوبيك متر يهلخ نبري أب شحن 974 إتهالكي ناب 10 كيوب متر دهيبه أب قدامات عمتات ناتنت قطر نبرتي كتما أسمرا بعصر سلزعبه إتهالكي بأمت أنزايده أستات 4000 كيوبيك متر نمعالتي كم زهالق تصبصبه أبرس متن هالكي عبيت طلبات ماي ارغان مسمرات شامبقو مزراقون ملحاخون نتحصرتات أقاددو ببغزيو شجراتن حصرتاتن مفتاح صعرتاتن حدثت أقباباتن تفتني مقنناوي عدلا ماي ببوطن حصرتاتن مفتاحن تسرحلو يخون بر ماي ناب كبيد عداغان سسعتن تغيره نهزب دو نبوطات ياكو تامرجا نهزب خبصح له نهزب خبصح تخوينو كل ما كان ماي بوطات تطوكبل الله يا امو ب3 سنتيم منغستي نحنتي فيستو عندهم ب7 قرش ب5 قرش ندحر السطو هنا ب5 سنتين 4 شح وحنتي بياجو ندحر لقطو هنا مو انا بصح حساب زي بصح ناب حزبي تقاريصو نبر اسمرا بسنك زي بوطاتي ابا ناي بوطات ناي جل زنبر على الاوان زي وهو هبيو دعلو نيرو سماي مالتي من كل قال متن الزناب سمين نديغاتات توكرن عد شيخان بألوتا كتصلوان بمرأيو نتحصرتات نمملا زلاقي فتحنا ممصأن منغستي عبيت مدبات حنصصه نت مدبات تكبر دقيق مصنعتات تخايده ብዙ حماراتي حساباتون قربه عبيت ديغاتات مسياماين تقران مسمرات ماي نفحي ناي مرخاب مدب سراح توطنه نتبب كزيو زكات صقناتات شامبقو مسمرات ماي زغولبتن ناي تحجي عقم زعبين مسرح عبيت اغان تبقسه أب استفراليا برختي بوتاتات أسمرا كسقل تمدبه كساب 2025 زخيد
ውዱእ መጽናዕት ኣሎ እዚ መጽናዕት እዚ ብሩዱእ ምኽንያት ክሳብ ሕጂ ከይተበገሰ ጸኒሑ ኣብዚ ሕጂ እዋን ግን ንዕኡ ንምትግባር ስራሓት ይካየድ ኣሎ ማለት እዩ እዚ ክሳብ 2025 ዝተዋደ ተዳልዩ ዘሎ መጽናዕቲ ግን ከተማ ኣስመራ ምስ ብዝሕ ህዝባን ምስ ስፍሓት ናይታ ከተማን ዝኸይድ ጉቡእ ኣገልግሎት ናይ ትሕተ ቅርፂ ናይ ማይ ንኽህልዋ ተባሂሉ ዝተዳለወ ውዱእ ብደቂቕ ዝተዳለወ መጽናዕቲ እዩ ማለት እዩ እዚ ኣብ ተበጋጊሱ ዘሎ ናይ ኣጋን ስራሓት ሕጂ ምስ ብሕጂ ድስራሕ ወይ እውን ድስራሕ ዘሎ ጎኑ ዝኸይድ ኮይኑ ኣብቲ ተዳሊሉ ዘሎ መቃን ግዜ ምስ በጻሕና ግን ሓደ ውዱእ ምዕሩይ ዝኾነ ነዛ ከተማ እውን ውሕስነት ናይ ማይ ዝህብ ስራሓት ክካየድ እዩ ማለት እዩ بمدبات مختل معز كايز زلو سرح عبيو حصرتات نايم من الآن متكال عبيت أغان ماين وحلول مكففال يتغالل عبيت أغان أبشوعة بوتاتات تواديدو تنكند بوتاتات أبنو الزوار باشاول كباب جرحي أبنو الزوار بعد سمرا بقوبون دار أسي زفلت قربا أبنو الزوار عداق حموسا بزبان حزحز أبنو الزوار قدايف مونغو مايجهوتن كحاوتان أبنو الزوار تتصالات كبابي فورتو أبنو الزوار باراليزو أبقو أرعوت بتغلالا 19 جنتات تواديدن مجبت مسمارات نابكند عدلت مسمارات نايم صنبار مساحات كسلاسل صنيحون يقصلالون اتيام نفس وكف ماكل استسقل جنماي بمعروين وهودن اجباب نمكففال زعلميو زاغيت اتياب شدشت بوتاتات زركب مخزن ياغان سراح تزاتيمولو مسرح ملقاب مسمارات تسلاسيلو كباب جرحي 4 سمرا كباب ماچهوت استتخلا اغان غبو اغلغلوت امها بيركبا ካልኦት ተሪፈን ዝርከባ 4 ኣጋነ ግቡእ መስርሕን ምስተጻፈፈ ኣገልግሎት ከባያን ከባቢ ፎርቶ እትርከብ ገኒ ኣብ መስርሕ ፈተነ ትርከባላ ኩሉ ተደሚሩ ኣብ ከባቢ ኣስመራ ስኒን 15000 ሜትር ኪብ ክንዕቅበሉ ንኽእል ገንእታት ተሰቂሉሎ ኣስታድ 77000 ፊስቶ ማለት እዩ 77000 ፊስቶ ስኒ ሓደ ረሃያ ዓበይቲ ረሃያታት ንኣብል زبانات أسمرات تتخيل الله مالتي إذا قالدي أب مونغو ساعات كوارت كهل أمونغو تكنيكيو ديناموتات بامبتات كأبي أخلا بزجان ملك هذا اللي خان بس مرة تعدل سويتي كان دي ما بقسنا إذا تنكران ريلنا إنا نبل ريلنا إخاء مخنياتو أب سلستغني تمتزنا أب سلستغني تمتزنا كافت 10 جزيري كماي نوت أنفرنا تقيمهنا بتعامل منقستنا نمسجن ندقنا نعخاتكم نمسجن بتصعركم سلستجبري بتعامل نمسجن أب سلستغني تمتزنا خبزة يمتزنا يبومبال لنا أنا حجب كذا بعند كم شنو خنجم نمرق دول زبطانا بمسمر سلستخفتلو أول حدي ولا بسلسته سومنديو ناي مسمر سلزرخبه ولا تن واحد تبعلاوين نتي بزد اللخ عقب أخيلا حجي اتزي نيرو زمصا بعلت 21 حدا يدمصون تحبيرنا نيرو جن أفتر 21 حدا استبعلاوين بقصال خمصايري ترى بز حج اوان تمسم مسمر دلو اللي حري مصيات لهم لاكل اللي حري ليو بسدنا نمصينا ناتهم دي مبساط راينا انا انت لا شجرنا دلو تام تانا مسمر كل جزء تمصي بس انت تعقم نيرا انا ما عقبنا ግን መስመር ብዙሕ ይመጽእ ይደው እተን መስመር ዚኣትወን ከባቢታት ብናይ መንግስቲ ቦጥ ማይ ይዕደል ኣለዋ ካብ ህዝቢ ዝቐርብ ጥርዓናት ጎዲሉ እምበር ጥቕሊሉ ኣይተረፈን እቲ ጥርዓናት ምኽንያታውን ኩነታውን ምዃኑ እቲ ትካል ይኣምን ዝህቦ መልሲ ግን ኣለዎ ምትኳስ ወይ ምስባር ናይ መስመራት የጋጥሚ ነዚ ነቲ ናይ ዕደላ መደባትና የሰናኽሎ ምኽንያቱና ሓደ ከባቢ እንዳዓደልካ ከለኻ ገለ ዕቢድ በለ ፀገም ተጋጢሙ ነቲ ቦታ ገዲፍካ ናብ ካልእ ቦታ ስለተሰገር ብኡቲ ግዜ ናይ ምንዋሕ ፀገማት ኣሎ ማለት እዩ ሕጂ እቲ ግዜ ምንዋሕ ምስ መፀ ኸኣኒ ኣብ ህዝቢ ምዕዝምዛማት ይመፅእ ማለት እዩ እዚ ተቐንዲ ሽግር ናይዚ ዕደላ ማይ ማለት እዩ እቲ ቀንዲ ነገሩ እንታይ ይኾን ደሎ ማይ ተረኺቡ እቲ ሰብ ኣብ ጥቕሚ ከውዕሎ ክእል ጥራሕ እዩ ዘለዎ ስለምንታይ እንተዳኢልና ዘይወሃብ ተዋሂቡ ብዙሕ ሓያል ባጀት ስለ ዝወፆ ሞጉልበት ከዓ ስለ ዝፈሰሶ ነዚ ዓቂቡ ሰብ
ነቲ ማይ ከዓ ክዓቅብ ክኽእል ኣለዎ እምበር ማይ ካብቲ ዝነበረ ቅድሚ ሕጂ ኣዝዩ ለውጢ ኣለዎ እየ ዝብል ኣነ ስለምንታይ እሱ ከዓ ንሪኦ ኣለና ብማይ ዝሽገር የለን ሰብ ሕጂ በቲ መስመር ክትመፅኦ ከላ በቲ ከዓ ተወሳኺ ከዓኒ ናይ ታንከር ከዓ መፅእ ኣሎ ኣብዚ ስራሕ እዚ ዕዙዝ ሱታፌ ኤርትራውያን መንእስያት ይጎሊሑ ዝንፀባረቕ መንእስያት ነቲ ስራሕ ርእሲ ኩናት ኮይኖም ይመርሕዎ ኣለዉ ኣብ ኣገዳሲ ምዕራፍ መኸተ ልምዓት ኣሰራጻብዕቶም ምንባሮም ከም ወርቃዊ ታሪኽ እዩ ዝስነድ ሞያዊ ስልጠናን ትምህርትን ቀሲሞም ኣብ ግብራዊ ስራሕ ዝርከቡ መንእስያት ኣብ ነፍሲ ወከፍ መደብ ስራሕ ዘርኣይዎን ዘንፀባርቕዎን ዘለዉ ልዑል ወኒ ብፍጥነት ብተዓጻጻፍነት ብምቁጣብ ግዜን ብፅፈት ስራሕን ዝልካዕ ስራሕ ምዃኑ ጠርነፍቶም ይምስክሩ 27-28 ዙር እዮም እዞም ኣባላት ንዛረበሎም ዘለና ዞም ናይ ሜታ መጀመርታ ብ5-10 ሰሪሖም ናይ 150 ገይሮም ሽዑ 12 ብ12 እዚ ኣብ ማዕዶና ንሪኦ ዘለና ዘሎ ማለት እዩ ንዑ ከዓ ናይ 350 100 ክብ ድሕዝ ገይሮም ሕጂ ከዓ ዝበለፀ ኣብ ናይ 20 ብ9 ናይ 2800 16 متر كب هاي دي راهي وين حاسبيها خاطر العبي جزء بروجكت عند هالي زبال ماتي بزم تمهارو من سي زكايل زله ماتي حفشاوت علامه نتي زكايل لهم فرصه كاي خوينو እዚ ህዝብ ማይ ንምስታይ ማለት እዩ ዝካየድ ዘሎ ዝኾነ ዛዕባን ስራሕ እዚ ትጋህቶ ናይ ሓቂ ዘሕጉስ በዘም ተማሃሮ ስራሕ ዘሎ ናይ ሓቂ ማለት ኣብዚ ጥራሕ ኣይኮን እዚ ሕጂ ጎርዕ ጥራሕ ኣይኮን ስራሕ ዘሎ ቅድሚ ሕጂ ገርገራ ሰሪሕም ሕጂ እውን ኣብዚ ናይ እንዳዜና ከባቢ ሰሪሕም ሕጂ ኣብዚ ናይ ጎርዕ ስራሕ ለማት ብኩሉ ሓፈሻዊ ጣምራ ትሪኢ ከለኻ ኣብዚ ሓሸ ኩነታት ፅቡቅ ይቕልፅል ከም ዘሎ ተንቆሎ ካብ ብጣዕሚ ንጥፈታት ብድሌት ተበግሱን ሰርሑ ከም ዘሎ ያን ንፈልጥ ማለት እዩ እዚ መንእሰይ እዚ ትሪእዎ ዘለኹም ቀትሪ ይብል ኣብ ግዜ ሃሩራ ይብል ፀሓይ ይብል ቁሪ ይብል ነዚ ህዝቢ ማይ ንምርሃው ዝገብሮ ዘሎ ስርዓት እዚ ኣዝዩ ቀሊል ኣይኮነን ብዝኾነ ክገልፆ ሳይክእልን እዮም ምክንያቱ ሲ ዝኣክል ታንከር እዚ ሲ ነዚ ህዝቢ ንማይ ንምርሃው ኢሉ ክሰርሕ ከሎ ኣዝዩ ተወፋይነት ዘለዎ መንእሰይ እዩ ትሪእዎ ኣለኹም مجلس سينا لندي بعدنا اوبريترات نحز بعدنا تي باتلاميرا نلحم ورحد حدا سب زناتو زنات كذب هالي بنا ولا حاجه كمان بزم تاش مزلونا توسيخم نمبر وحداتنا نقم زهاكر وحداتنا تمهيرنا بعد هلو 3 عامات جينا ب 3 عامات زين تانكر ولا ماشنري سبعي نشقرنا وريدنا عند ماشن سفينا وريدنا بعدنا ماشنا نعري أتي ملحم دحر كوين دايما بعدنا نلحم بتكون سرح بعدنا أنا يمان ساقم نبلا مارتي هجي أبزي بمتعنا بطعم عبد لي أنا وانت بوي إذن سرح زلنا طقام سرحي حزبنا عندنا ماي مليون حزبنا ناستي بحفشاش تعب عب سرحي تسرح أب كم زخن سرح بمكانها نناون أدلنا فينا نهزبنا نقل مكانهم تدعي نقري ዘይተተካኣይ ባህርያዊ ጸጋ ዝኾነ ማይ ብምሓስ ምንጭን ውሕሉል ምሕደራን እዩ ቀጻልነቱ ዝረጋገጽ ምሕደራ ማይ ኣገዳስን ወሳንን ዝገብሮ ምኽንያት ንህላወን ድሕነትን ኣብ ግምት ብምእታው ስለ ዝስራሓሉ እዩ ካብ ንኡስ ክሳብ ዓብዪ ናውቲ ስራሕ ዝሓቶ ወጻኢታት ግዜን ጉልበትን ቀሊል ኣይኮነን ነባሪ ፍታሕ ኣብ ምውህላል ምዕቃብ ምምቕራሕን ወይ ርትዓዊ ምክፍፋልን በቲ ሓደ ልዕሊ ንቡር ክሃልኽን ናይ ምብጻሕ ዓቕሚ ኸይስእንን ድማ በቲ ካልእ سطومن تكورن حبريتا سرح يطلب لان نحن تحلال لنا سقع نسقرو شعوكو غوزينا نقولو نبري ما يبتق انا ملي له ذو كل ما يتحيزنا حلفلنا بما
كفتا يبلنا هذا حجي مس كونتات منابرو ወይ مس كونتا معبال ناي منابرو ناي حزبي مسو تاساسير زخيدي طلب ناي ماي طلب ناي ماي اقدمو صنحن حجي دولم بحجي دمصنون بغبو تنصيرو تقميطلو مخنياتو تسب كهلو خزخيل ببغزي مس منابرو درجه ناوسخه سلالخيل مسو تاساسير تنصيرلو تدصنحه تمحيشوس اب بقعتنا ماي زياده نزاربلو اوان كمصيو الى حسبانا مالتي ባህሊ ስልጡን ወይ ውሕሉል ምሕደራ ማይ ካብ ቁጥባት ጠቃማ ማይ ሓልዮት ክንክንን ስምዒት ዋንነትን መልአ ዜጋ ይፍጠር ንምሉእነት ስራሕን ውፅኢታዊ ፍረን ሕብረተሰባዊ ሓላፍነት ኣብ ዝለዓለ ጫፍ ክበፅሕ ይግባእ እዚ ዝካየድ ዘሎ ጻዕርን ስራሕን ካብ ጸገማትን ዋሕደታትን ኣልዩ ዘላቒ ፍታሕ ከምጽእ ዝኽእል ብምሉእ ሱታፌን ግዳሰን ህዝቢ እዩ ባህሊ ቆጣቢ ምሕደራ ማይ ምስፋን ድማ መተካእታት ዘይብሉ ምርጫ ክኸውን ይግባእ